السلام علیکم دوستو، ہݨ میں اٹھی تے ویندا پیاں ناشتہ۔ چھنڈے، چھنڈے کے کھاتا کر، چھنڈے کے۔ کر کملی۔ ویور بس سویرے سویرے اٹھی چاں، اٹھی کے تے ہݨ میں مال کوں گھاہ شاہ گھت تے ٻکری کوں گھدی پیاں، انہاں گھاہ شاہ گھت کے تے ہݨ میں ویندا پیاں دھاوݨ، دھا دھو کے تے انشاءاللہ وت اس توں بعد تہاکوں میں ملداں۔ دوستو، اے میں کپڑے لہندا پیاں۔ اس توں بعد دھا کے، سوہݨے کپڑے دھا کے تے ہݨ میں ویندا پیاں موٹر والے پاسے تے، ٹھیک ہے۔ اس توں بعد میں کھاوݨے دھا دھو کے فریش شریش تھی کے تے ہݨ میں گھر توں ٻاہر آ ڳیا تے ہݨ میں ویندا پیاں پرلے علاقے والی سائیڈ والے پاسے۔ ویور، اس ٹائم میں ہال کمرہ کراس کر کے تے ویندا پیاں اپݨے علاقے والی سائیڈ تے، جتھاں میرے مامے رہندے ہن تے ہک چاچا رہندا ہے تے مطلب رشتہ داری جتھاں ماسی رہندی ہے تے سارے اݙے ویندا پیاں تے اتھوں دا کوئی ٻیٹھا شیٹھا تے لادا کوئی چونک شونک تے ٻہہ کے اتھوں کوئی پتریر یا مسات یا کوئی رشتہ دار جیڑھے مل ڳئے، اوندے نال کوئی ولاگ شلاگ بݨیسوں۔ اور اس توں بعد انشاءاللہ پورا پورا مکمل سارے 5 کہ 4 منٹ دا ولاگ ہوسی۔ تے السلام علیکم دوستو، ساراں کوں سلام تھی ڳیا، سارے ٹھیک ہو؟ تے اڄ اساں ویندے پئے ہیں اپݨے روٹین دے مطابق چھتی چوک دے اتے گوشت والے پھٹے دے اتے۔ اتھوں معاشہ گھنسوں تے اس توں علاوہ تہاکوں سبزی گھنݨی ہے تے بقایا ڈھیر سارے سامان شمان گھنݨا، تہاکوں پورا مکمل ولاگ ݙکھیسوں۔ کوشش کرنی ہے کہ سارے پورے مکمل دے ولاگ دے نال اٹیچ رہوݨے۔ دوستو، ہݨ اساں کیونکہ میں چلیندا ودا ہاں، میکوں صحیح حالے موٹر سائیکل دی رڑائی مطلب نہیں آندی، تے نہ میں موٹر سائیکل ہک ہتھ نال چلا سڳدا، مطلب کہ نا، او موبائل چلیندا ودا، ولاگ بݨیندا ودا، اڳوں پاسے روڈ شوڈ تے آ ونڄے، تے اسے وجہ اٹھنا میں موبائل ݙتا چا چھوٹے بھرا کوں، تے میں کہیا توں پچھوں نپیا، تے میں موٹر سائیکل چلیندا ویساں تے اپݨی تھوڑی تھوڑی دوستاں دی گفتگو وی شیئر کیتی ویساں۔ اس وجہ توں ہݨ اساں مطلب کہ پکی سڑک والے پاسوں کونے ہے، تھوڑا کر دیا۔ تے اساں نا پکی سڑک والے پاسوں مین روڈ جیڑھا ہے نا، اس پاسوں آئے، اساں اے وچوں آئے ہیں۔ ٹھیک ہو ڳیا۔ ہݨ اس توں علاوہ اساں تھوڑا سفر، اے روڈ ہے جیڑھا مشہور ہے سارے ناں توں، ٹھیک ہو، اتھاں اساں پہنچے ودے ہیں، اتھوں اساں پہنچ ڳئے، وہاں توں اس توں بعد ہک موڑ آسی، مڑسوں، اس توں بعد اساں پہنچ ڳئے سوں اس جا دے اتے، چھتی چوک دے اتے۔ تے ہݨ تہاکوں اساں ڈائریکٹ چھتی چوک دے اتے گھن کے ویسوں، ٹھیک ہے جی۔ اڳوں ݙکھا دے میرا بھائی علی۔ دوستو، ہݨ اساں اس ٹائم نا چھتی چوک دے اتے انشاءاللہ پہنچݨ والے ہیں۔ ٹھیک ہے جی، اساں روڈ جیڑھا وچوں روڈ ہے، اساں او کراس کر رہے ہیں، انشاءاللہ ہݨ اساں چھتی چوک دے اتے پہنچݨ والے ہیں۔ اڳلا حصہ ݙکھا دے۔ اے سامݨے پورا مکمل چھتی چوک ہے، ٹھیک ہو ڳیا۔ اور اس توں علاوہ جیڑھی جا تے اساں ونڄݨا ہے نا، اساں پہلے نمبر تے ونڄݨا ہے گوشت والے کول۔ اتھوں اساں گوشت گھنسوں اور اس توں علاوہ ونڄݨا ہے اساں سبزی والے کول۔ اتھوں سبزی گھنسوں بعد، اس توں بعد اساں تھوڑا ہک ݙو ٻئے جیہے تے کم کرݨا ہے، اتھاں کم کر کے تے وت اساں واپسی والا شاپنگ کر۔ اے جیڑھا ولاگ ہے نا، اساں اپݨے روٹین دے مطابق جیویں سویرے نال اٹھیسے، اٹھی کے تے پورا مکمل ولاگ بݨیندے ودے تے ہݨ مطلب کہ اڄ اپلوڈ نہیں کرݨا۔ اے ولاگ تھیسی انشاءاللہ ݙینہاں سویرے اپلوڈ تھیسی، پوری مکمل پوری ݙیہاڑ دی میں اپݨی روٹین وائز ہر چیز ݙکھاوݨی ہے۔ اے آ ڳئے گول چکر، گول چکر ݙکھا۔ اے جیڑھا بھائی ہے نا، ہک وارے صحیح سمجھ نہیں آندی پئی، اقدار نہیں آندی پئی، کیمرہ دا میں کچھ کراں، اسے وجہ توں تھوڑا اے غلطی صحیح آندی پئی، لیکن ہݨ اساں گوشت والے کول پہنچݨ والے۔ جیڑھا وعدہ کیتا ہے، اساں اسے دے مطابق ہی چلدے پئے ہیں، کیونکہ اساں اے چھتی چوک کے سارا پورا نظارہ ݙیہدے پئے وے۔ اساں اس ٹائم گوشت والے دے کول پہنچے پہنچے ہیں۔ سامݨے بھائی ہوݨی گوشت بݨیندے پئے ہن اور اس توں علاوہ انشاءاللہ گوشت دا اڳلا سیٹ ہی ݙکھیندے ہیں۔ تے پورے مکمل کوشش اے کرے کہ اے بیٹھن سامݨے گوشت والا، ٹھیک ہو ڳیا۔ پروں ݙوجھے ککڑیاں والا گوشت والا، اے وݙے گوشت والا بیٹھے۔ او علاوہ اس توں بعد اساں آ ڳئے تے سبزی والے کول، تہاکوں انشاءاللہ پورا سبزی والا ولاگ ہی ݙکھیسوں تے پورا تھوڑا چھتی چوک دے اتے ٻئے جیڑھے ہک ݙو کم ہن، او وی پورے مکمل ݙکھیسوں۔ کوشش اے کرنی کہ پورے سارے مکمل ولاگ کوں سبسکرائب کرݨا ہے۔ جناب ثاقب بھائی ٹھیک ہیں، خیر ہے؟ لیکن انشاءاللہ اس ولا ہݨ سبزی والے دے کول پہنچ ڳئے ہیں تے اتھوں ہݨ اپݨی سبزی گھنسوں، کوئی ہک ݙو فروٹ شروٹ گھنݨے۔ اور اس توں علاوہ اساں وت ونڄݨا ہے چھتی چوک دے اتے اس ٹائم موجود کھلوتے ہیں۔ الحمدللہ تہاݙی وجہ توں ساݙا الحمدللہ کانفیڈنس ودھا کھلوتے، حوصلہ افزائی ودھی کھلوتی ہے، ہر چیز بڑھی کھلوتی ہے۔ لیکن اس ٹائم ہݨ سبزی مطلب تھوڑا سامان شمان گھن کے تے وت اساں اڳاں ونڄݨا ہے۔ او اݙے گھر والے پاسے ویسوں تے ڈھیر سارے نظام مطلب کم شام ہے، انشاءاللہ پورا مکمل ولاگ ݙکھیسوں، لیکن کوشش اے کرنی ہے کہ تساں سارے پوری مکمل ویڈیو دے نال اٹیچ رہوݨے لازمی وی۔ بھائی کوں اساں میں آکھ چھوڑا کہ 100 دے وصل پا ݙے، 100 دے ٹماٹر پا ݙے، او سامان پیندا پیا تے اس توں علاوہ ہݨ اساں وت اتھوں مکمل سامان شمان گھن کے نا اساں وت جا دے اتے ونڄݨا ہے، گھر پہنچسوں اور چھتی چوک دے اتے پورے دے اتے پہنچ کے نا اے الحمدللہ ماشاءاللہ ٻہوں پیاری دکان ہے تے چھتی چوک دے اتے نویں دکان دی سیٹنگ تھئی ہوئی ہے۔ ٻہوں ماشاءاللہ پیاری دکان لڳدی کھلوتی ہے الحمدللہ۔ ٹماٹر پئن تے اے مٹر پئن تے گوبھی ہے، کھیرے ہن۔ بھئی 100 دے وصل ہے تے 100 دے ٹماٹر پا ݙیویں۔ 100 دے ٹماٹر، جی ہاں، بالکل۔ تساں ݙیہدے پئے اس ٹائم اساں چھتی چوک دے اتے موجود کھلوتے ہیں تے اساں آئے کھلوتے ہیں اس ٹائم سبزی والے کول، پہلے کھلوتے رہے گوشت والے کول، اس توں علاوہ اس توں بعد اساں ونڄݨا ہے نائی دی دکان تے، ہک ݙو ٻئی دکان تے ویسوں، تہاکوں پوری مکمل نائی دی دکان ݙکھیسوں وغیرہ، انہاں دے نال ہی ملیسوں، تھوڑے کوئی ڳالھ گپ لیسوں تے انشاءاللہ سارا 15 کے 20 منٹاں دا ولاگ تھی ویسی۔ کوشش اے کرنی کہ سارے پورے مکمل ولاگ دے وچ تساں شامل رہوݨ۔ کہ پورے چھتی دے ترے چار کم ہن، تہاکوں اساں ہر جا دکان دے اتے گھن کے ویسوں۔ اساں اس ٹائم ہݨ پہنچ ڳئے ہیں چھتی چوک دے اتے، تے انشاءاللہ چھتی چوک دی نائی دی دکان ہے، رشید نائی ہے، ساݙا کلاس فیلو بھی ہے، تے اساں اس کوں کم شم سارے کریندے ہاسے۔ ہݨ اساں اس ٹائم اس دی دکان دے اندر داخل تھیندے پئے تے اے مکمل رشید نائی دی دکان ہے، جیڑھا میرا کلاس فیلو بھی ہے، تے کم شم سارے اساں مکمل اس کول کریندے رہندے ہیں۔ ہور ٹھیک ہوسو، سارا طبیعت صحت چاہنے تے معلومات تے ہور اساں بس رشید بھائی نال سلام دعا کریندے۔ ٹھیک ہے رشید آؤ۔ ہے نا؟ وت ملسوں انشاءاللہ، گپ شپ لیسوں۔ تھوڑا سودے شودے رہݨے تاں افطاری سامان شمان ہے نا۔ ٹھیک ہے، وت ہے۔